وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا سيدي يا سيدي يا مكي يا مدني يا عربي يا قرشي يا هاشمي يا مطلبي يا رسول الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله محمد رسول الله صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ تمام عاشقان رسول کو ربیع الاول شریف کا دوسرا جمعہ مبارک ہو۔ تمام عاشقان رسول کو ربیع الاول کا دوسرا جمعہ مبارک ہو۔ تمام عاشقان رسول کو ربیع الاول شریف کا دوسرا جمعہ مبارک ہو۔ تمام عاشقان رسول کو ربیع الاول کا دوسرا جمعہ مبارک ہو۔